يجر الجرو بين الناس يتفاخر، ويفكر في غرور الزمن يتكابر، يحس ان الجرو ليثه غضنفر قاد، ويميل بمشيته في الشارع تناظر، يهز عينه على المرارة باستصغار، كأن الدنيا ملكه ولسه مداخر، ما يدري الأصل نطفه وجيفه يكون بعد الموت عاد تراب متناثر. والله الدنيا ما تسوى تعادي فلان، ولا تتعالى في عمر الوجع قاصر، وهي أيام مهما طال عمرك منتهي هالك، ومصير الحي يتلاقى بحساب آخر. انتبه والكبر لله والردى حاله، ومن نازع ردائه على السقر صابر، يقدر في عذاب الله وملاقاته يتحمل جهنم باطنه وظاهر. الكبرياء رداء الله لا تلبسه فتهلك. سلامتكم.